السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون. ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء، صم بكم عمي فهم لا يعقلون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑادار و منگہیں بلوچ قوم، زند ءِ اے بڈ و بار کہ انسان ءِ کوپگ ءَ دیگ بوتہ، اے بڈ و بار انسان ءَ را تا وتی منزل ءَ سر کنگی انت۔ و منزل آخرت انت۔ چو بزاں کہ اے وقت و روچ پہ آخرت ءِ زند ءِ خاطرا مئے بنمالاں کہ اللہ ءَ مارا داتگ۔ گپ و قصہ بوگا ات چہ اللہ ءِ کلام ءَ۔ اے مشرکانا، کافرانا و ہما کسانا کہ وتا کتابانی واہندش لیکتت و ہمے خیال اتش کہ آیانی گورا اللہ ءِ ایر گہتگیں کتاب ہست و موجود۔ وإذا قيل لهم آمنوا بما أنزل الله، وقتی کہ آیان گوشگ بوت کہ آ پیسرییں ہبراں بل ات، آمنوا بما أنزل الله، اے قرآن کہ اللہ نازل فرمائینتہ، ہمشی سرا صدق و باور کن۔ اشی سرا کہ شما صدق و باور کنیت، گڑا شما اشی حکمان منیت۔ صدق و باور کنگ پہ ہمے خاطر طلب کنگ بوت، تاکہ آئی حکم قبول کنگ بہ۔ باور کہ بیت انسان ءَ را، گڑا پہ یک گوری وتی گام و پاداں چست کن۔ پمشا اول ایمان، پد رندا عمل۔ وإذا قيل لهم آمنوا بما أنزل الله، اے قرآنی کہ اللہ نازل فرمائیتا، اشی تہا کہ اللہ رب العزت ءَ وتی بندگی ءِ راہ و رہبند گیشینتہ و بیان فرمائیتگ۔ اشی تہا پہ انسان ءِ سرفرازی و سربلندی ءَ قانون و شریعت کہ گم و گیگ کنگ و جوڑ کنگ بوتگ، ہمشی سر ایمان بیار۔ گڑا ہر کسی جواب ہمش ات کہ بل نتبع ما ألفينا عليه آباءنا۔ درہینانی جواب ہمش ات، چہ کسے کہ وتا اہل کتاب گوشگا ات، چہ کسے کہ مشرک ات، چہ کسے کہ کافر اتنت، تمامینانی جواب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمتا کہ گوشتش ہمش ات، بل نتبع ما ألفينا عليه آباءنا، ما تئی خبرا نہ زوریں، بلے کہ تو مارا ہمے حقیقت ءَ پیش دارے کہ مئے اے زند آخرت ءِ بنمال ءَ، ما موت ءَ رند پدا زندگ کنگ بیں، پدا ما کس دومی ءِ دردا نہ وریں، پدا جنت و جہنم و حساب و کتاب بنت، بلے پدا ہم ما باور نہ کنیں۔ ما چے کنیں؟ نتبع ما ألفينا عليه آباءنا۔ ما رندگیری ءَ کنیں ہما دود و رہبندانی کہ مئے پت و پیرکاں کرتگ و روگ ءَ بوتگاں۔ و ما آیان ہما حالت ءِ تہا کہ دیستہ، ما ہم ہما رسم و راہ و دود و دابانی سرا روئے۔ تو فرمان بوت کہ اولو کان آباؤہم لا یعقلون شیئا ولا یہتدون۔ توری بلے کہ پت و پیرک نادان بوتگاں، ناسرپد بوتگاں، گار بوتگاں، گمراہ بوتگاں، پرواہ نہیں، بلے ما ہمانی راہ و رہبند رواں، ہمیش انت شمئے مقصد۔ اگر اے مقصد انت شمئے، گڑا شما وتی تباہی ءِ تہا، باز جاہ شما وتی پت و پیرکانی اے دود و رہبندان پروش ات۔ گڑا پرچا؟ پہ وتی جندے خاطر نہ پروش اتش کہ اے دین و اے قانون، اے اللہ ءِ کلام، اشی سرا ایمان و عمل، اے اللہ ءِ فرمانانی مطابق وتی زندے گوازینگ، اشرا چے اجر و مزے آ شمئے جندا رسیت۔ چہ شمئے ایمان ءَ، چہ شمئے عمل ءَ، شمئے عبادت ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شان برزتر نہ بیت و نہ کہ آرا اے حاجت و ضرورت انت۔ اللہ ءِ دربار ءَ آئی وتی مقام انت۔ اے شمئے ضرورت و حاجت۔ اے پیمیں مردمانی بابت فرمان کن، ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء۔ اے کافرانی مثال و مانند گوں وتی عمل و گوں وتی عقیدہ و باور و ایمان اے پیم۔ یک مردمے کوکار داں، چیہال بندی، پہ حیوان و دلوتاں، پہ ہشتریا، پہ ہریا، پہ پساں، پہ توار آ اشکن، بلے آ نزان کہ منا چیا توار۔ ہمے مثال انت ہما بتانی کہ اے مردم بغیر خدا ہر کس ءَ کہ توار کنن، اگر بتے یا ہنچیں کسے کہ توارے آوازے اشکت کن، بلے آیانی عمل ءَ، آیانی کار ءَ گیشینت نہ کن، آیانی مشکل ءَ آسان کرت نہ کن۔ و اے بت کہ در اصل اشانی عبادت ءِ بنیاد بوتگ، اے بیچارگ ہما توارے جندا ہم نہ اشکن۔ و اے روان ہمودا فریاد کننت کہ یا فلان، یا لات، یا عزی، یا قلندر و پیر و زیارت۔ اے تمام ہما گپ، وقت ءِ ضائع کنگ، وتی انرژی و طاقت ءِ برباد کنگ، وتی جندارا چہ حقیقت ءَ دور دارگ و تہاریانی تہا گار کنگ۔ کہ نہ، یکیں اللہ ءِ ذات موجود ہے۔ اذا دعوت فادع الله واذا استعنت فاستعن بالله۔ لوٹے چہ اللہ ءِ ذات ءَ بلوٹ۔ گیرت کو مدد ءِ ضرورت ہے، چہ اللہ ءِ ذات ءَ مدد بلوٹ۔ صم بکم عمی۔ اے کساں کہ اے توار بر جنن، اے کر و گنگ و کور، نہ کہ جوابے دات کنن، نہ اشانی توار اشکت کنن و نہ اشانی جندان دیست کنن۔ ہمے بتے کرا اے نشتہ و فریاد کنن، ہم خدائے ذات انت کہ اشانی مسئلہ ہم حل کن۔ اللہ پرواہ نہیں۔ اگر کسے کہ وتا پد زانت گار کنت و نہ لوٹیت پدا ہدایت ءِ گورا بیئے تو گوشی کہ بل نتبع ما الفینا علیہ آباءنا۔ برو، اے چاریں روچاں پہ شرک و کفر و پہ انکار و ہر عملی کہ کنے و گوازینے، پدا حساب کتاب خاطر پیدا گئے۔ فهم لا يعقلون۔ اے کر و کور و گنگ انت، اے سرپد نہ بنت شمئے توار ءَ۔ ہرچی فریاد کنے، شمئے آواز و فریاد تاں آیاں سر نہ بی۔ پمیشا حقیقت اے بہ بی کہ اللہ ءِ طرف ءَ بیائے۔ و ہما فرمانے کہ وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ، گڑا ہما چیز کہ اللہ نازل فرمائینتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا، چہ قرآن و چہ نور و ہدایت و رشد و رہنمائی، ہمشی سرا رو ببے۔ پت و پیرکانی راہ و رہبند اگر ہمے راہ سرا انت، شر۔ اگر چہ اشان دگرے، گڑا ہما پت و پیرکانی راہاں یلہ بدے، آیانی پیما وترا گار و گمسار مکنے۔ و ہمے دانکا مئے شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگزر کنات و اے دمان و اے پرشتگیں دانکاں وتی بارگاہا قبول کنات و مئے شمئے دنیا و آخرت بنوان۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.